واجہ دگہ سوالے ہستیں کہ ما اکثر چاراں زیادہ تر ایشین ملکا اور ما وتی ملکا چاراں مسجدانی سرا باز آتا یا اللہ، یا رسول، یا محمد، یا اللہ۔ اے یا ءِ لفظی معنی چی ایں اور آخر اے رجحان چی ملک توکا ہستیں؟ جی، یک ایش ایں کہ ما جاہل ایں یا ما ہما یا ءِ مطلب ءَ نہ سمجھیں کہ یا حرف ندا اے، یا معنی تو توار جنے یکے ءَ، ہاں۔ جی۔ زندگیں مردمے ءَ تو توار جنے کہ آ تئی توار ءِ جواب ءَ اشکن، پدا تئی ہما جواب ءَ داں، موجود ایں، جی۔ مشن یا فلانی من آئی ءَ توار جناں اشکن۔ بلے یکے مرتا یا حاضر نہ ایں، من آئی ءَ توار بجناں اور ہمے عقیدہ بداراں کہ آ منی توار ءَ اشکن یا منی مشکل ءَ حل کت کن، جی۔ سمجھے نا؟ تو اے شرک اے۔ شرک اے، جی۔ پرچا کہ یا حرف ندا اے۔ جی۔ سمجھے نا؟ آ موجود نہیں۔ آ موجود نہیں۔ جی۔ مثلاً یکے موجود ایں، یکے موجود ایں، تو موجود ایں، مشن اے رحم دل، جی۔ یا عربی مشن یا رحم دل۔ جی۔ من زاناں تو منی دعا اشکنے، منی جواب ءَ دیئے، یا من ترا کارے گوشاں تو ہما کار ءَ کت کنے۔ جی۔ بلے تو پاکستان ءَ، من چدا ترا گوشاں یا رحم دل۔ سمجھے نا؟ تو ایشی معنی ہمش کہ من ترا ہمے عقیدہ داراں کہ تو اشکنگا ئے، یا تو منی جواب ءَ دات کت کنے۔ جی۔ تو لہذا بغیر اللہ ءَ دگرا توار جنگ، جی۔ سمجھے نا؟ یک انچیں کارے کہ آئی ءَ بغیر اللہ دگہ کس کت نہ کن۔ جی۔ سمجھے نا؟ آ کار بارہا مثلاً گناہ بغیر اللہ دگہ کس معاف کت نہ کن۔ جی۔ تو ما سمجھے نا بغیر اللہ ءَ دگرا تو محمد تو منی گناہاں معاف بکن، عبدالقادر جیلانی تو منی گناہاں معاف بکن، اولاد بغیر اللہ ءَ دگہ کس دات کت نہ کن، من دگہ پیغمبرے و بزرگے و ملائکے توار بکناں کہ منا اولاد بدے۔ جی۔ بیماریاں بغیر اللہ ءَ دگہ کس شفا دات کت نہ کن، من دگریا توار بکناں کہ تو منی بیماریاں شفا بدے۔ یا مشکل و مصیبتاں، پریشانیاں، سمجھے نا، بغیر اللہ ءَ دگہ کس حل کت نہ کن، من دگریا توار بجناں کہ آ چیز سرا قادر نہ ایں۔ جی۔ سمجھے نا، حاضر نہ ایں یا وفات بوتا یا توار بجناں، اے شرک اے، اے جائز نہ ایں۔ سمجھے نا؟ جی۔ اللہ تعالیٰ فرمانی، ادعونی استجب لکم، خالص منا توار بجنے کہ من شمے دعایاں قبول کناں۔ جی۔ اذا سألک عبادی عنی فانی قریب، وقتے کہ بندہ منا، تئی اے پیغمبر منی بارہ ترا سوال کن کہ مئے رب کجا ایں کہ ما لوٹیں وتی، ما چہ گناہ دم برتا نوں گناہ کت نہ کنیں، آیا مئے رب مارا معاف کن یا نہ کن، رب دور ایں یا نزدیک ایں، گڑا آ بندہ بگوش فانی قریب، من قریب آں، اجیب، اے نہ کہ من تئی گوش داراں، بلکیں ترا جواب دیاں، اجیب معنی قبول کناں۔ جی۔ اجیب دعوت الداع اذا دعانی، وقتے کہ آ خالص منا توار بجاں، ما اے دعایا قبول کناں۔ اے مئے لہتیں مردم ہمے مثال ءَ داں، پاکستان ءِ سمجھے نا باز مولوی و عالم ہمے مثال ءَ دیاں، بیچارہ چونکہ توحید ءَ واقف نہ اَنت۔ کم علمی، جی۔ سمجھے نا؟ تو آ گوشاں کہ مثلاً تو یک کمشنری ءَ یا بلاہیں صدری ءَ یا وزیر اعظمی ءَ ملت کت نہ کنے، تاں تو یکے ءَ واسطہ ءِ تلاش مہ کنے، تو ہما واسطہ ءِ ذریعہ مروے۔ کافراں ہم وقتے کہ مشرکین مکہ ہمے بت کہ بنائینتگ تاں، صالحینانی مجسمہ ءِ شکل ءَ توار کتاں، گوشتے ما زانیں اے مئے خدا نہ اَنت۔ اے ہماہانی مجسمہ ءِ شکل ءَ بنائینتگاں، ما ہماہاں یاد کنیں، ہما بزرگاں، جی۔ آہاں واسطہ بنائینیں، لیقربونا الی اللہ زلفیٰ، تاکہ آ مارا اللہ ءَ قریب کنائینیں۔ ما گناہگاریں، اللہ مئیگا گوش نداری، اے مئے وسیلہ اَنت۔ جی۔ اللہ تعالیٰ فرمانی، نا، ادعونی، منا ڈائریکٹ توار بجنے، بغیر ما سمجھے نا، اذا سألک عبادی عنی فانی قریب اجیب دعوت الداع اذا دعانی۔ جی۔ فلیستجیبوا لی، ہمشیں کہ آ مکمل منی حکمانی فرمان برداری، من سرا ایمان بیاری، نوں ما آئی دعایا قبول کناں۔ اور اللہ تعالیٰ فرمانی، وان المساجد للہ فلا تدعوا مع اللہ احدا، مسجدانی توکا بغیر اللہ دگہ کس ءَ توار مجنے۔ جی۔ چون مسجد توکا یا اللہ، یا محمد، یا حسین، یا فاطمہ، یا علی وغیرہ لکھتا۔ جی۔ اے تمام ہرچی کہ اے وڑیں الفاظ ہستاں، اے درو شرک اَنت، اے جائز نہ اَنت۔ جی۔ و انچو کہ اللہ تعالیٰ پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ بن عباس فرمائے، واذا سألت فاسأل اللہ، واذا استعنت فاستعن باللہ، وقتے کہ تو سوال کنے ڈائریکٹ اللہ ءَ سوال بکن۔ جی ہاں۔ وقتے کہ تو مدد لوٹے ڈائریکٹ چہ اللہ ءَ مدد بلوٹ کہ بغیر اللہ ترا دگہ کس تئی مدد ءَ کت نہ کن، کس تئی سوال ءَ پورا کت ہم کت نہ کن۔ جی۔ حتیٰ کہ اللہ نبی فرمایا، اگر تو وتی بوٹ ءِ تزمہ ءَ لوٹے ہم چہ اللہ ءَ بلوٹ۔ بے شک۔ اللہ قادر ایں تئی ہمے چیز دیگ ءَ۔ جی ہاں۔ سمجھے نا؟ تاں اللہ ملوٹی پیغمبر سفارش ہم قبول نبی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم خواہش ایں کہ منی ناکو ابو طالب اسلام توکا بیئے، بلے اللہ تعالیٰ آئی خواہش ءَ قبول نہ کن۔ جی ہاں۔ حضرت نوح علیہ الصلوۃ والسلام وتی چک ءِ واسطہ سفارش کنگا ایں، توار کنگا ایں، اللہ تعالیٰ قبول نہ کن۔ جی ہاں۔ معلوم بی کہ تاں خدا ملوٹی نبی کسی سفارش، اور خدا بلوٹی آ کسی سفارش ہم سمجھے نا، آیا ضرور نہیں کہ سمجھے نا، ہاں، اللہ تعالیٰ قیامت ءَ سفارش اجازت داں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ، جی۔ یا بعض مومنین ءَ سفارش اجازت داں، بلے آ گوں اللہ ءِ اجازت ءَ گوں، پدا ہم اللہ ءِ مرضی ءَ، اے نہ کہ آ وتی مرضی ءَ پدا کت کن، بلکہ اللہ اجازت داں کہ فلانی سفارش ءَ بکن، آ سفارش ءَ ہما مردم کت کن۔ جی۔ تو لہذا غیر اللہ ءِ توار جنگ، یا محمد، یا جبریل، یا میکائیل، یا فلان، یا شاہ غریب شاہ، اے وغیرہ شرک اَنت، اے جائز نہ۔ جی۔ واجہ ہمے سوال ءِ، خیر، ہمے سوال تو جواب داتگ، بلے ہمے سوال ءَ گوں پدا یک سوالے لوڈ کناں۔ آ ایش انت کہ لہتے مردم قرآن پاک ءَ جو استیں قرآن ءَ وتی وسیلہ بنائینی، یا کہ مسجد ءَ وتی وسیلہ بنائینی، مسجد ءِ قسم ءَ وا، یا کہ مسجد ءَ چہ لوٹی، یا کہ نبی اکرم ءَ، یا کہ صحابہ ءَ، چہ وتی وسیلہ بنائینا کہ ایشی ذریعہ اللہ تعالی مارا بداں۔ وسیلہ، اللہ تعالی فرمانی، "وابتغوا الیہ الوسیلہ۔" جی۔ اللہ ءِ طرفا وسیلہ تلاش بکنے۔ وسیلہ کجام ایں؟ وسیلہ ہما ایں کہ تو یک انچیں عملے کنے کہ آ عملا گوں تو اللہ ءِ کرا قریب بے۔ جی۔ سمجھے نا؟ مثلاً نماز یک وسیلہ اے، نماز توکا من گوں اللہ قریب آں۔ سجدہ توکا من دعا لوٹاں گوں اللہ قریب آں۔ سمجھے نا؟ یا اللہ تعالی فرمانی، "وللہ الاسماء الحسنی فادعوہ بہا۔" اللہ تعالی ءِ نیکیں ناماں گوں اللہ ءَ توار بجنے۔ جی۔ یعنی ہما ناماں گوں وسیلہ بگرے کہ اللہ تو غفور رحیم ئے، منا معاف بکن۔ اے اللہ تو رحمان رحیم ئے، وتی رحمتاں بچار منا، من سرا رحم بکن۔ جی۔ اے اللہ تو غفور رحیم ئے، وتی بخشش و غفور رحیمی ءَ بچار، منی گناہاں معاف بکن۔ اے اللہ تو مشکل کشائی ئے، وتی مشکل کشائی ءَ بچار، منی مشکلاں آسان بکن۔ اے اللہ تو مصیبتاں دور کنوک ئے، وتی قوت و طاقت ءِ عظمت ءَ بچار، منی سمجھنا اے مصیبت ءَ چہ من دور بکن۔ ہمے وڑا اللہ تعالی نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، وتی مثلاً تو ایمان آورتا، "ربنا اننا سمعنا منادیا ینادی للایمان فآمنا"، یعنی اے اللہ ما ایمان آورتا تئی سرا، "ربنا فاغفر لنا ذنوبنا"، اے اللہ مئے ایمان سبب چہ مئے گناہاں معاف بکن، ما تئی سرا ایمان آورتا، وتی ایمان ءَ تو وسیلہ بنان کت کنے۔ یا ہما نیک و صالحیں عملے کہ تو کتا، خالص اللہ ءِ رضا ءِ واسطہ، انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم بیان فرمائے کہ سے نوجوان شتاں یک گارے توکا و گار دپ بند بو، بلائیں کفتے، کفتگی ات کما سنگے آئی دپ بست، اے سئیناں ہٹائیں کت نہ کو، تو گڑا سئیناں گوا ہر کسا ما یک عملے خالص اللہ ءِ رضا ءِ واسطہ کتا، ہما عمل ءَ وتیا وسیلہ بنانے اللہ ءَ توار بجنے۔ جی۔ یکے گوشت کہ اے اللہ، من وتی مات پتانی خدمت ہما اندازہ کتگ کہ من یبرے سفر ءَ سمجھنا، منی رمگ ءَ دیر کتا، من وتی ہما پس دوشتگاں، وتی سمجھنا ہر وقت منی عادت بوتگ کہ من پیسرا مات پتانا شیر وارینتا، جی۔ رندا شتا وتی چکاں شیر وارینتا۔ یبرے ما اتکگاں دیر بوتا، منی مات پت واب بوتگاں۔ جی۔ تو من چارتا کہ من برواں، برے مات چکاں شیر وارنا، مات پت واباں، گڑا من تاں صحب ہمان سرو نہ اوشتاتگاں، تاں مات پت پاد نیایاں، من ہچ جاگہ نہ اوشتاتگاں تاکہ آ پاد کن۔ اللہ اگر اے عمل من خالص تئی واسطہ کتا و اے عمل سرا تو راضی ئے، اے مصیبت ءَ چہ ما ہٹائیں، سنگ کمو ہٹی۔ جی۔ دی یک نوجوانی وتی سمجھنا کہ ما ہما وتی گناہ سمجھنا کہ منا فلان جنیں آدم ءَ دعوت داتگ، اے اللہ من پہ تئی خالص رضا ءِ واسطہ، دے کس من نیتگ، بلے من چہ تئی ترسا اے عمل نہ کو، آ سنگ ہٹت۔ دگہ یکے وتی ہمے وسیلہ پیش کو کہ اللہ منا فلانی ءَ سمجھنا مال من کرا ہستت، آ پدا مردم گار بو، آئی مال من تجارت کو، تجارت کو، باز فائدہ بو، پدا مردم آت، ما ہما سمجھنا مال ہو واپس کو، آئی فائدہ ہو ڈبل ہمچو واپس کتنگو، خالص تئی رضا ءِ واسطہ، حالانکہ آئی معلوم نہ کہ من انچو فائدہ رستا ہے، منی مال انچو چیز کتا، تو اللہ تعالی آ مصیبت ہٹائیں۔ تچ معلوم بی کہ تو وتی نیکیں عمل صالحہ ہم پہ وسیلہ پیش کت کنے۔ جی۔ و ہنچو اللہ تعالی نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں کہ واجہ وقت سوال کو، "اسألک اللہم باسمک، باسم هو لک سمیت به نفسک"، اے اللہ من گوں ہما نامان ترا توار جناں، ہما نام کہ تو وتی وتارا وت بر کتگا، یعنی ہما صفات، ہما نام تو ترا وت بر کتگا، او انزلت فی کتابک، یا تو مارا علم نیست بل تو وتی کتاب توکا وتی ہما نام، جی۔ اگرچہ من نزان آ نام، بلے تو وتی کتاب توکا آ نام وتی ذکر کتگا۔ جی۔ او علمت احدا من خلقک، یا تو چہ وتی یک بندی یا پیغمبری یا ملائکہ یا وتی ہما نام گوشتگا گوں، من گوں ہما نامان ترا سوال کانا، یا ہما نامے کا صرف تئی غیب توکا ہستیں، بندہ و مخلوق کس آ نزان، گوں ہما نامان ترا سوال کنا کہ منی مصیبت حل کنے گوں اللہ ءِ ناماں گوں۔ جی ہاں۔ سمجھے نا؟ ایک لہتے گوشی، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم طفیلہ، یا ابوبکر عمر طفیلہ، یا حضرت علی طفیلہ، یا کعبۃ اللہ طفیلہ، اے جائز نہ، پرچہ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہم مارا نہ گوشتا، ہما کہ مارا اللہ نبی ءَ گوشتگ انگو، مارا ہما طریقہ اللہ کرا دعا فریاد کنگ لوٹی۔ آ الفاظ ثابت نہ، نہ چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم، نہ چہ صحابہ کرام، نہ چہ اصل موحدین کا صحابہ کرام، اور نہ چہ ائمہ کرام، نہ چہ تابعین، اے رندین جوڑ کتا بد عقیدہ، پرچہ کہ آہانا کلمہ معنی سمجھتا۔ آ وقت مسلمان وقت کلمہ ونتا گڑا آہاں لا الہ الا اللہ معنی مکمل سمجھتا۔ مرچی ما افسوس ہیں کہ مسلمان ہیں، ما وتی اللہ سمجھگا نہیں، ما وتی کلمہ معنی سمجھگا نہیں، میں اللہ چی وڑیں۔ پمشا ما برے قبرے گندے آئی دیما جوکیں، برے بزرگے گندے ما گوشیں بلا وہ ہمشیں ہرچی کت کن، بلے سمجھے نا، یکے فاگا گندیں، یک بلاہیں سمجھے نا درچکے گندیں، ما عقیدہ باوجود کہ ما اللہ کلمہ ونتا، پدا ہما شرک و بدعتان توکا مبتلا ہیں۔ لہذا وسیلہ وتی نیکیں عملا، وسیلہ اللہ ءِ صفاتاں، اللہ ءِ ناماں گوں توار بجاں۔ ہاں، یک نیک صالحیں مردمے، زندگ ہست و حیات ایں، آ کہ نیکیں و صالحیں مردمے، تو آئی کرا روئے منی واسطہ دعا بکن۔ یعنی آئی ءَ دعا ءِ اپیل کنے کہ تو زندگ چہ اللہ، ہست و حیات ایں۔ زندگ ہست و حیات ایں، نیکیں مردمے، سمجھے نا؟ تو آئی ءَ گوشے منی واسطہ تو دعا بکن اللہ کرا کہ اللہ منی واسطہ، اے جائز ایں۔ جی۔ بلے اے کہ مرتا، ما گوشاں عبدالقادر جیلانی ءَ توار بجناں، اے اللہ عبدالقادر جیلانی صدقہ ءَ، اے اللہ محمد صلی اللہ علیہ وسلم صدقہ ءَ، اے ثابت نہ، اے شرک ایں، جائز نہ۔ جی۔